تعدد ثقافات شعوب المنطقة والحضور البارز للنساء في معارك التحرر التي خاضتها شعوبنا جميعا. إذا قبل أن أبدأ أريد أن أقدم فقط ملاحظتين، وبينما نحن هنا أطلب منكم، الآن يحدث يعني في مخيم نصيرات في غزة 240 شهيد في اللحظة هذه وأكثر من 400 جريح. إذا سمحتم أطلب منكم الوقوف دقيقة صمت على أرواحهم. Yewe serkevjî agirê şoreşê bi slogana Jin jiyan azadî hatiye çêkirin yê şoreşa jinê bi ser keve. Bijî şoreşa Rojava, bijî şoreşa jinê, bijî sosyalîzm. Assim più grande tua nuova Açacak çiçek. من ژینۆ محەممەد لە باشووری کوردستانەوە بەشداریم کۆنفرانسم کردووە، کۆنفرانسی گەنجانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا. لەم کۆنفرانسەیە لە چەندین وڵاتی جیاوازەوە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەشداری کۆنفرانسەکەیان کردووە بۆ قسەکردن لەسەر کێشەی گەنجان و ژنان لە ناوچەکەیە. گرنگە لە کۆنفرانسی ئاوایە گەنجان و ژنان بە تایبەتی دەرفەتیان بدرێتێ بۆی خۆیان لەسەر کێشەکانی خۆیان قسە بکەن و دەرفەتیان هەبێ لە تاوتوێکردنی چارەسەریەکانە. Cîhanê de çiqas gencên Êzidî hene, çiqas karxkên sazên Êzidiyên hene û wî rengî kar xebat nakin, çawa Şengalê de Partiya Karkerên Kurdistanê dike ji bo rizgarkirina gencên Şengalê kê ketiye bin destê DAIŞê û ew kesane perwerde dikin Êzidiyan, gencên Êzidiyan ku bikaribin sînora Şengalê bê parastinê. Li vir ez ev mesela naxwazim nîqaş bikim, cîhan gere agahdar be. Vê demê hat ser gencên Êzidî, DAIŞ gencên Êzidî ketin bin destê DAIŞê de, lê ev nayê wê wateyê ku hey her tim gencên Êzidî bikevin bin destê DAIŞê de. Ger em dengê xwe nedin cîhanê de û bilind em nekin pêşerojê de hemû her miletek dikare bikeve wê rewşê de. Loma jî bêdengbûn hê bibe bela serê me. Her kes ji me re ferq nîne çi netewe, çi ol e, temenê wî çiqas e, gere her tim dengê xwe bilind bike. Bêkarbûn hê bibe bela serê me. Ez Heyat im, Heyat Şemo, keçeke Êzidî me, ji mintiqa Mûsil im, Şêxan. Hezirbûna me li bo kom vê mu'temerê em dengê xwe bideyne alemekê ew cîhanê, dengê me bigehte cîhanê, heqê afireta alemê hebit li cîhanê. Konferansekî gelekî baş e, em heqê xwe jê teleb bikin û heqê me bête standin, yanî heqê me bête diyarkirin ke afiret û ke afiretên Êzidî yanî ewan gelek te'd û zilma û zordarî dîtîne ji 2014 heta noka ji destê DAIŞ 600,000 afiret di destê DAIŞ de bûyne, heta niho 400,000 hatiye zivirandin, em çiş êdî nezanîn çû mesîrê wan diyar nîne. Yanî me divêt yanî tiştek bo van nacîata bête kirin, nacîatê me yanî vedigerina va têne muxeyemata DAIŞ dibin, yanî îhtîmamek ji layê her du hikûmeta ve nîne, muhtacî meblexekî madî ne, îşekî meztirin ne heqê wan e bêne muxeyemata DAIŞ bin. Ev te'sîreke mezin e, nefsiya wan gelek te'ban bûye. محتاجي دورات يعني دكاترة نفسي وانن محتاجي دعمك يا مصدرن برا بتكرن كحل يعني يعني مثلا جهة وان بين آفاكرين برا أمانتك بيتشكرين يعني وضع وان المخيمات ده قلق باشنينا يعني أو تخوازن بقرنا جوارد خوفا. مشاركة عمل في كونفرانسي أم حقي أفرت بخوازين يعني كأفرتا يا جهاني بشكل عام وأفرتا إيزيدي وداخوازيت كم هر أفرتا حبت مشاركة هر يعني تشت كونفرانسكي هبت مشارك بدا دنگي خوب بهنتا جهاني كونفرانسكي سركفتي بت إن شاء الله. كل سيستم له اسلوب بيفرق عن الثاني، يعني في الاسلوب الناتج عن كيف السلطة القاسية، او نقدر نقول ما بعرف بالكردي بشرح اكثر بقيم اكثر من هيك، او في الممارسة اللينة او المرنة اكثر، يعني انه كل سلطة بتمارس سلطتها بشكل او باخر. يعني نحن كل المجتمعات بالاخص المجتمعات الشرق الاوسطية عم نعاني الويلات، عم نعاني يعني بهي الممارسات بأشكالها المختلفة، إذا كانت الهجرة، إذا كان الاحتلال، إذا كان يعني تعبئة تعبئة الفكر بذهنيات مختلفة. يعني اليوم عم نشوف إنه بموضوع الاستعمار شو هي نتائج الاستعمار، شو هي نتائج الاحتلال، شو هي نتائج الهجرة يلي نحن اليوم عم نعاني منها. أنا كشابة عانيت من الهجرة، عانيت من الاحتلال، عانيت من الممارسات الذهنية الذكورية، عانيت من كذا موضوع، يعني ما كان محصور بممارسة واحدة. لكن عم نشوف إنه اليوم لازم هي الجلسة أو هي الجلسات اللي نحن عم نقوم فيها قاعدين فيها هي رؤيتها بمنظور إنه نحن كلنا عم نعاني لكن بأشكال مختلفة. کێشانەی کە لە باشووری کوردستان هەمانە لە ڕووی توندوتیژی و توندوتیژی دژی ژنان بە هەموو جۆرەکانیەوە، چی توندوتیژی سێکسی بێ یاخود توندوتیژی زارەکی و جەستەیی بێ. أحد أنواع التعصب الذي موجود في كردستان هو التعصب الجنسي والتعصب ضد المرأة. بەشێکی کێشەکەش لە نەبوونی ئامارەوە سەرچاوەگرێ یاخود نەبوونی ئاماری پێویستەوە گەر ورتر قسەکە بکەین. یەکێک لەو نمونانەوەیە کە ساڵی 2022 بە تەنها 15,000 کەیسی تۆمارکراو هەیە لە ئامارەکانە بۆ توندوتیژی بە هەموو جۆرەکانیەوە. بەڵام لە بەرامبەر ئەوەیە لە نێوانی ساڵەکانی 2015 بۆ 2021 تەنها 956 کەیسی تۆمارکراو هەبوو لە توندوتیژی دژی ژنان. ئەویش لە دوای ئەوەوە لە دوای 2021ەوە پێم وابێ بە فەرمی حکوومەتی هەرێمی کوردستان وەستاوە لە بڵاوکردنەوەی ئامارەکان. ئەو ئامار و تۆمارانەش کە دەستەخرێ لەلایەن ڕێکخراوەکان و یاخود سەرچاوەی دەرەکیەوە دەسەخرێ و دوو ژمارەمان لەلایە کە نازانین ڕاستیان نا، بەڵام بۆ ژنکوژی لە 2022 73 کەیسی تۆمارکراو هەیە، لە 2023 80 کەیسی تۆمارکراو هەیە بۆ ژنکوژی. یەکێک لە هۆکارە گەورەکان بۆ ئەوەی کە توندوتیژی دژی ژنان یاخود نەبوونی ئازادی ژنان و کوشتنی ژنان ڕۆ لە زیادبوونە حیزبە ئیسلامیەکانە، ئەویش کە لە دوای نەوەیەکەوە ڕێگیان داکوتیوە لەناو کۆمەڵگای کوردی باشووریە و ئێستا تا ڕادەیەک دەرئەنجامەکەی بینین کە ئەویش ئەوەیە ئەگەر تەنانەت هەموو زۆرینەی تاکەکانی کوردستان هەرێمی کوردستان ئەگەر ئیخوانیش نەبن یاخود ئەوەتا لەناو حیزبێکیشان نەبن بە فکر کاتێک کە پرسیاریان لێک یاخود گفتوگۆیان لەگەڵاکەی ڕەگێکی داکوتراو هەیە لە ناویانە کە خاوەن هەڵگری فکرێکی توندڕەو. واقعي موجود في العالم باستغلالها الموارد الطبيعية إلى أسلحة فتاكة.